Assalamu alaikum, I'm Mahin Wahid Baloch, Mawati Raja Guma Dasbandi Kanakke Panjgur Ost Welfare Organization ek initiative is urta Thalessemia patient and was the car can get Shumara Baidi Kishumaya support bikini. I am Malikumak bikini, what the blood hum donate bikini. Minatwash my bas pass. Assalamu alaikum, Mancha Panjgur Awaman Dasbandi Kinke Panjgur Awam Ost Welfare Organization, the Panjgur takes and Sanctuary Vachan Karakuta, Aitaha, Tawan Pekana. پچکے پنجورے عوام میں تھا یک شرن چیزی بوتا پچکے بلیڈ ڈونیشن دوئے گئے جو بلیڈ ڈونیٹ اما کھانا یہ کہ اوست ویلفیئر آرگنائزیشن کانتے اور اسی طرح معاشمہ مالیم تاون پکنا اسی طرح معاشمہ بلیڈ ڈونیٹ پکنا پچکے میں شمے واسطے ہیں اور اسی مینٹیننس میں پنجورے عوام میں واسطے ہیں باقی ماں پنجورے عوام میں ایک ریکویسٹ کرنا کہ پنجورے عوام اسی طرح بار بزوری اور مالی امداد پکن باقی اسی کار اسی طرح ڈیر لکھ کے کرچہ بھی منتلی بھی تھی تو ماں پنجورے عوام میں ایک ریکویسٹ کرنی کہ آپ جسابہ ساتھ ہوئے ہیں میں نتوار ہوں